کنی میده جرا شما انشاءالله انشاءالله درود پاک باز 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 الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له لا مثل له ولا مثال له ولا مماثل له سرمدي نباتي دهري دامومي لا أول له ولا آخر له ونشهد أن سيدنا وسندنا وغوثنا ومغيثنا وغيثنا وغياثنا وأوننا ومعيننا وأيننا وأياننا وطبيبنا وطبيب قلوبنا ووكيلنا ورؤوفنا ورحيمنا ونورنا ونور صدورنا ونور قلوبنا ونور عيوننا ومحبوبنا ومحبوبنا ومحبوب ربنا ومطلوبنا ومقصودنا وموجودنا وملجأنا ومأواءنا ومولانا محمدا عبد ورسوله وصلى الله تعالى على خير خلقه ونور أرشه وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا درود پاک باواز بلند حضرات آج دی تقریب سعید مجلس پاک میرے آقا نعمت
سیدی و سندی و آقائی و ملجائی، سلطان العارفین، محبوب الہی، محبوب الرسول، حضرت خواجہ السید غلام محی الدین گیلانی قادری رضی اللہ تعالی عنہ، آپ دے سالانہ عرس مبارک دی پہلی مجلس پاک انشاءاللہ العزیز آج رات بعد نماز عشاء عرس پاک دی دوسری مجلس پاک منعقد ہوئے گی، اور کل اسی وقت عرس پاک دی ختم شریف دعا شریف کی مجلس پاک منعقد ہوئے گی، اور کل بعد نماز عصر جس وقت حضور قبلہ عالم حضرت بابو جی رضی اللہ تعالی عنہ اس دار فانی نو چھٹ کے عالم بقا دی طرف اپنے مزار پر انوار دے اندر جلوہ فروز ہوئے چادر شریف دا نظر نہ پیش کیتا جائے گا۔ قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مقدسہ تواڈے سامنے تلاوت کیتے نے، وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ وما آتاکم الرسول، جیڑی چیز تانوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے، فخذوه پس اس نو لے لو، جس کام دے کرن دا حکم دے اس نو پورا کرو ادا کرو، وما نہاکم عنہ فانتہوا، اور جس کام تو روکن تو چاہیے تسی اس کام تو رک جاؤ، جس کام دے کرن دا حکم رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کہ اے کام کرو او کام کیتا جائے، اور جس تو منع کیتا جائے اس تو رک جانا چاہیے۔ آئے کریمہ دا شان نزول اگرچہ خاص مال غنیمت دے حوالے نہ لے، نبی علیہ الصلوۃ والسلام جو تانوں دین او لے لو، جس تو روکن اس تو رک جاؤ، اگرچہ اس کا شان نزول خاص طور سے مال غنیمت دے حوالے نہ لے، لیکن عمومی طور پہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہر حکم نو پورا کرنا مسلمانہ واسطے واجب ہے۔ نبی علیہ السلام دے ہر امر نو مننا، نبی پاک دی اطاعت کرنا، نبی پاک علیہ السلام دی اتباع کرنا، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیروی کرنا، اے حضور دے امتیاں اتے واجب ہے۔ ضروری ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جس کام دا حکم دیں او کیتا جائے، اور جس تو روکن اس تو رک جانا چاہیے۔ یہ آیہ کریمہ اس گل دی نشاندہی کر رہی ہے کہ اللہ تبارک و تعالی نے سانو جڑا اپنا پیارا محبوب رسول عطا فرمایا ہے او مختار کل رسول ہے۔ حضور سرور دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم مختار کل رسول نے، اللہ تبارک و تعالی نے آپ نو اختیارات عطا کر کے اس کائنات کے اندر بھیجا۔ حضور سرور دو عالم صلی اللہ علیہ وسلم با اختیار نے، نبی علیہ الصلوۃ والسلام با اختیار جس طرح حضور فرماندے گئے اسی طرح شریعت بن دی، جس طرح رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عمل کرتے گئے اسی طرح شریعت بن دی گئی۔ دین اسلام شریعت اسلامیہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیروی دا نام ہے، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے احکامات نو منن دا نام ہے، اوامر و نواہی جس کام دا حکم دتا گیا فرمایا او کرو، اور جس تو روکیا گیا اس تو رک جاؤ۔ اتھوں پتہ کی چلے آپ
نبی علیہ الصلوۃ والسلام کا دربار، دربار محمدی، دربار رسالت، اے او دربار جتھے جیڑا آیا وہ خالی نہیں گیا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے در اقدس دے جیڑا بھی آیا وہ خالی نہیں گیا۔ بعض بات منگن والا جو منگدا سی سرکار اس کو وہ بھی عطا فرماتے سن، تے اس تو علاوہ بھی آپ نے عطا فرمایا۔ آپ دے در اقدس دے جڑا سوالی بن کے آیا، سرکار نے اس نو او بھی عطا کیتا تے اس تو علاوہ بھی عطا فرمایا۔ اور احادیث دی کتاباں تو پتہ چلتا ہے بعض اوقات انج بھی ہوندا سی کہ نبی علیہ الصلوۃ والسلام دے کول جڑا آیا اس منگیا کچھ نہیں، سرکار نے پھر بھی اس کو عطا فرمایا۔ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دربار دی یہ شان ہے، دربار رسالت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا یہ مقام اور مرتبہ ہے کہ جڑا اتھے منگن آیا سرکار نے اس کو وہ عطا فرمایا جڑا اودے واسطے بہتر ہوندا سی۔ اور پھر اس دربار دی یہ بھی شان ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام کو اپنے تے اپنے رہے، بیگانے بھی آئے تو سرکار نے انہاں نوں بھی نوازیا ہویا۔ ضروری نہیں کہ صرف مسلمانوں کو عطا فرمایا، نہیں، جڑے غیر مسلم بھی سرکار دے کول آئے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے انہاں دیاں بھی چولیاں بھریاں۔ لا رب العرش جس کو جو ملا ان سے ملا، لا رب العرش جس کو جو ملا ان سے ملا، بڑھتی ہے کون ہیں میں نعمت رسول اللہ کی، بڑھتی ہے کون ہیں میں، بڑھتی ہے کون ہیں میں نعمت رسول اللہ کی۔ لا رب العرش جس کو جو ملا ان سے ملا، بٹتی ہے کون ہیں میں نعمت رسول اللہ کی، بٹتی ہے کون ہیں میں نعمت رسول اللہ کی۔ حضور سرور دو عالم صلی اللہ علیہ وسلم کے قول حضرت طلحہ تشریف فرما تھا رضی اللہ تعالی، خاموش آپ کے کول بیٹھے، سرکار نے فرمایا اے طلحہ میں تینوں کچھ عطا نہ کراں، عرض کیتی فدا کا بھی قومی وسائل شلت ہی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عطا فرماؤ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لگا جنتا یا طلحہ، اے طلحہ جا جنت تیری ہو گئی، لگا جنتا اے طلحہ جنت تیری ہو گئی، عطا او کرتا ہے جدے کول کچھ ہوتا ہے۔ پتا چلیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے مختار کل رسول بنا دیتا، جنت عطا فرمائی۔ حضرت ربیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خادم حضور نو وضو کرا رہے سن، حضور سرور دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سالی یا ربیہ، اے ربیہ منگ جو دل کرتا ہی منگ، سل یا ربیہ، اے ربیہ منگ جو دل کرتا ہی۔ صحابی رسول نا حضور سرور دو عالم صلی اللہ علیہ وسلم دے تربیت چاہتا نے، حضور نے جلے فرمایا سل یا ربیہ، اے حضرت ربیہ رضی اللہ تعالیٰ۔ عام کو بندہ دا دنیا دے بارے کوئی شے منگتا یا آخرت دے بارے کوئی چیز منگتا، دیکھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تربیت اور پھر صحابہ دا انداز۔ حضرت ربیعہ رضی اللہ تعالی عنہ کیتا مرافقتا فی الجنہ، مرافقتا فی الجنہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینو جنت دے اندر اپنی سنگت عطا فرما۔ صرف جنت نہیں منگی کہ مینو جنت عطا کر دیو، نہیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس طرح اس دنیا تیسی تہاڈی غلامی زندگی پہ بسر کرنے ہاں سانو جنت بھی او عطا فرماؤ جس جنت وچ اسی تہاڈے نال ہوئیے، جس جنت وچ اسی تہاڈے غلام ہوئیے، سانو جنت دے اندر اپنی غلامی عطا فرما دیو۔
نبی دو عالم صلی اللہ علیہ وسلم نے پھر پوچھیا، فرمایا اے ربیعہ اس تو علاوہ کچھ اور منگ۔ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے واسطے اے ہو کچھ کافی ہے۔ نبی دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جعفر جنت تیری ہو گئی، قصد سجود نال میری اعانت کیا کر۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی 10 سال تو زائد نبی پاک صلی اللہ علیہ وسلم کی خدمت وچ رہے، ہمیشہ حضور کی خدمت وچ حاضر رہنا۔ ایک دن بڑے افسردہ بیٹھے ہوئے سن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پوچھا انس بڑا پریشان ہے، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولاد کوئی نہیں، میری اولاد کوئی نہیں، تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر وچ فاقہ بھی بڑا ہے، بھوک تنگ دستی ہے گھر کے اندر، تے اولاد بھی کوئی نہیں۔ عرض کرن دی دیر سی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہاتھ مبارک اٹھایا، اٹھا کے حضور صلی اللہ علیہ وسلم نے دعا مانگی، اللہم اکثر لہو، اللہم اکثر مالہو، اللہم اکثر مالہو وولدہو بدل عمرہو وغفر لہو۔ دو گلاں عرض کیتیاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 4 دعائیں عطا فرمائی، اللہم اکثر مالہو، یا اللہ انس نو زیادہ مال عطا فرما، وولدہو، یا اللہ انس بن مالک کو زیادہ اولاد عطا فرما، بدلے عمرہ، یا اللہ انس بن مالک کو لمبی عمر عطا فرما، وغفر لہ، یا اللہ انس بن مالک دی بخشش بھی فرما۔ عرض تے صرف یہ کیتا کہ کارے چ فاقہ ہے تے اولاد کوئی نہیں، نبی دو عالم صلی اللہ علیہ وسلم نے 4 دعائیں عطا فرمائی، اور پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعا مبارک تاثر ہویا کہ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بعد عرب دے سارے باغات کے اندر کھجوراں دے درختاں دے سارے ایک دفعہ پھل لگدا سی، حضرت انس بن مالک رضی اللہ تعالی دے باغ وچ کھجوراں دے درختاں دے سارے 2 دفعہ پھل لگدا سی، باقی سارے دے باغات وچ ایک دفعہ کھجوراں لگدیاں۔ نبی علیہ السلام دی دعا دا اے اثر اور کمال سی، حضرت انس بن مالک رضی اللہ تعالی دے باغات کے اندر کھجوراں سال وچ 2 دفعہ پھل دیندیاں سن، اور پھر خوشبو دار ہونیاں، ذائقہ دار ہونیاں، بلکہ اتنی اعلی نسل کی کھجور سی کہ تاجراں نے ایڈوانس آ کے بکنگ کرانی، پہلے پیسے دے جانا، اے انس بن مالک جدوں تیرے باغ وچ کھجوراں لگن گیاں کھجوراں سانو عطا کر دیا۔ اے حضور صلی اللہ علیہ وسلم دعا، اللہم اکثر مالہو، اگے فرمایا والدہو، یا اللہ اس کو اولاد بھی عطا فرما۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اتنی اولاد ہوئی، حضرت انس بن مالک نے 120 قریب بیٹے بیٹیاں پوتے پوتیاں نواسے نواسے، کیونکہ پیچھے نبی علیہ السلام دعا مبارک سی، والدہو، یا اللہ انہوں کثرت الاولاد عطا فرما۔ حضرت ارگف میں بطل عمر ہوں، یا اللہ انس بن مالک کو لمبی عمر عطا فرما۔ حضرت انس بن مالک اللہ تبارک و تعالی نے 125 سال کی زندگی عطا کی۔ حضرت انس بن مالک نے خلفائے راشدین کا دور ویکھیا، بلکہ اس تو بعد حضرت کاشف الامہ، سراج الامہ، امام الائمہ، امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی نے جڑے 4 صحابہ کی زیارت کی تھی، انہوں نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی شامل، حضرت انس بن مالک وہ صحابی نے جڑے صحابہ اکرام جڑے آخر چند وصال ہو رہے ہیں، اور حضرت انس بن مالک رضی اللہ تعالی ذات اکرامی بھی شامل ہے۔
جتنی لمبی عمر ملی کیونکہ پیچھے نبی علیہ السلام کی دعا موجود تھی. وہ نور مجسم صلی علی جس سمت گزرتے جاتے ہیں, وہ نور مجسم صلی علی جس سمت گزرتے جاتے ہیں, تاریکیاں مٹتی جاتی ہیں انوار بکھرتے جاتے ہیں. فضل عمرہ حضرت انس بن مالک فرماتے میں اپنی اولاد وچوں 100 بچوں اپنی ہتھی دفن کیتا. اتنی لمبی زندگی اللہ تبارک و تعالی نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دعا دے صدقے حضرت انس بن مالک کو عطا فرمایا. ہن تین دعاواں دا تعلق دنیا دے نال سی, دنیا تے پوریاں ہویاں, مال بھی زیادہ ملیا, اولاد بھی زیادہ ملی, زندگی عمر بھی زیادہ ملی. چوتھی دعا فغفر لہ, جا اللہ انہاں دی بخشش بھی فرمانی ہے. اس دا تعلق آخرت دے نال ہے. تے جیومیٹری دا یہ اصول ہے, اگر مربع شکل بنانی ہوئے, مربع شکل بنانی ہوئے ریاضی دا اصول ہے, تین نقطے معلوم ہو جان, ایک نقطہ ایتھے وے, ایک اس جگہ تے, ایک اس جگہ تے. خط کھچو, پہلا بھی سیدھا جائے گا, دوسرا بھی سیدھا جائے گا. ہن تیسرا نقطہ معلوم نہ بھی ہوئے وہ مربع مکمل ہی تب آئے گا جتھے جا کے دونوں خط مکمل ہو گئے. یہ پتا چل رہا ہے کہ تین دعاواں دا تعلق دنیا دے نال سی, وہ دنیا تے قبول ہو گئی. چوتھی دا تعلق ہے آخرت نال, وہ بھی قبول ہو گئی, حضرت انس بن مالک دی بخشش بھی فرما دیتی گئی. وہ نور مجسم صلی علی جس سمت گزرتے جاتے ہیں, وہ نور مجسم صلی علی جس سمت گزرتے جاتے ہیں, تاریکیاں مٹتی جاتی ہیں انوار بکھرتے جاتے ہیں. مسجد غمامہ بابو سلام والے پاسے, صرف بابو سلام کرو تو تہاڈی پشت والے پاسے, یعنی مدینہ طیبہ جو قبلہ جنوب دی طرف ہے, تے جنوب والی سمت ہے جتھے 6 نمبر تے 7 نمبر گیٹ دے کول جڑی ترکیاں دی بنی مسجد ہے, 9-10 گمدا والی مسجد, اس نوں کہندے مسجد غمامہ, بدرہ والی مسجد. ایتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم باز فرمائے سن, حضور خطاب ارشاد فرمائے سن, ایک صحابی کھڑے ہو گئے, عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی ہلاک ہو گئے ہیں, کہت سالی ہے, عرصہ تراز گزر گیا, بارش نہیں ہوئی, ساڑے جانور بھی بھوکھے مر رہے ہیں. حضرت انس رضی اللہ تعالیٰ روایت کرتے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے پاس کے دوران اعرابی نے, بدو نے, صحابی نے کھڑے ہو کے عرض کی تھی, حضور صلی اللہ علیہ وسلم کو اسے ہاتھ اٹھائے, حضور صلی اللہ علیہ وسلم نے اس وقت ہاتھ اٹھائے, یا اللہ بارش عطا فرما, یا اللہ بارش عطا فرما. حضرت انس بن مالک فرماتے ہیں قسم و ذات کی جس پہ قبضہ قدرت کے اندر میری جان ہے, اس وقت جس نے اعرابی کھڑا ہوا, آسمان تے بدل کا کوئی نام و نشان نہیں سی, بدل کا کوئی ٹکڑا تک نظر نہیں سی آندا, لیکن جس وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہاتھ مبارک اٹھائے, حالاں حضور دے ہاتھ چہرہ نور تک نہیں سنگے, میں اللہ دی قسم چکیا ہوں چاروں طرف بدل آنے شروع ہوئے, چاروں جانب تو بدل آنے شروع ہو گئے. حضرت انس بن مالک فرماتے ہیں حضور منبر تو تھلے نہیں سن اترے تے بارش شروع ہو گئی, بارش برسنی شروع ہو گئی, رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا چہرہ نور خوشی دل کھیل اٹھیا, حضور خوش ہوئے, سرکار خوش ہوئے. جب سرکار خوش ہوئے نا تو نبی علیہ السلام نے فرمایا تو اڈے چ کوئی ایسا بندہ ہے جڑا مینو میرے چچا ابو طالب رضی اللہ تعالی نے وہ اشعار سنائے جدوں میں بچہ تھا, جدوں میں بچہ تھا کہ قریش مکہ کفار مکہ حضرت ابو طالب دے کول آنا, یہ آ کے آکھنا اے ابو طالب رب دے حضور دعا منگو اللہ بارش عطا فرمائے. ہمیں کوئی مانے ابو طالب رضی اللہ تعالی قریش مکہ نے حضرت ابو طالب دے کول آنا, کہ حضرت ابی طالب رضی اللہ تعالی نے انہوں نے کی کرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اٹھانا تے جا کے تے کعبے دی دیوار دے نال لگانا, لگا کے تے آکھنا اے محمد
صلی اللہ علیہ وسلم رب دی بارگاہ وچ عرض کرو، رب دی بارگاہ دعا کرو اللہ بارش عطا فرمائے۔ حضور فرماتے میں ہاتھ چکنے، اللہ نے حضور دے گورے گورے ہتھاں دے صدقے اللہ تبارک تعالی بارش عطا فرما دی۔ حضور سلام خوش ہو جے بارش ہوئی، فرمایا تواڈے وچ کوئی ہے جڑا مینوں او شیر سنائے؟ جدوں میں چھوٹا سا، جدوں میں بچہ سا، میں دعا کرتا سا اللہ بارش عطا فرماتا سا۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی کھڑے ہوئے، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے والد ماجد اشعار میں آپ کو سناواں۔ اس نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اللہ دی قسم اٹھا کے آنا، آج اگر حضرت ابو طالب زندہ ہوندے اے منظر ویکھ کے تے خوش ہوندے، اے منظر ویکھ کے خوش ہوندے، انہاں دی اکھاں نوں ٹھنڈک وی پہنچدی، اے منظر دیکھ کے خوش ہوندے، انہاں دی اکھاں نوں وی ٹھنڈک پہنچدی، کہ جس طرح میں کہندا سا حضور ہاتھ چکتے سن تے اللہ بارش عطا فرماتا سی، اج وی اسی طرح ہے، میں ہاتھ اٹھائے نے تے اللہ تبارک و تعالی نے اسی وقت بارش عطا فرماتا۔ وہ نور مجسم صلی علی جسم سے گزرتے جاتے ہیں، تاریکیاں مٹتے جاتے ہیں، انوار بکھرتے جاتے ہیں۔ ہوں ایک دن بارش ہوئی، رات تو بارش ہوئی، اگلا دن بارش ہوئی، اگلی رات بارش ہوئی، اگلے دن پھر بارش ہوئی، مسلسل بارش ہوتی ہے، کئی دن گزر گئے، پانچ چھ دن گزر گئے، رات دن مدینہ طیبہ تے مسلسل بارش ہو رہی ہے، بارش رکن دا نام نہیں سی لندی۔ مولانا روح رحمت اللہ تعالی فرماتے ہیں ہن بارش رکدی کی کیڑی، جنگل دے اندر مجنو بیٹھا تے لیلا گئی اپنی سہیلیاں دے نال، سہیلیاں آخن لگیاں لیلا مجنو آخ اس کنویں چوں پانی کڈ کے سانو پلا دے، اس کنویں چوں پانی کڈے، مجنو نے ڈول چھٹیا پانی کڈیا، لیلا نے سہیلیاں نوں پانی پلایا، وہ پانی پی کے ٹر گئیاں، وہ پانی پی کے ٹر گئیاں، لیکن مجنو بار بار ڈول چھٹی جاتا پانی کڈ کے باہر چھٹی جاتا، اندروں پانی کڈی جاتا ہے باہر چھٹی جاتا ہے۔ کچھ دن گزر گئے، کسے جا لیلا نوں آکھیا، کسے جا لیلا نوں آکھیا او مجنو نوں آکھ تے صحیح ہن بس کر، تو نوں آکھیا سی پانی کڈ تے او ہن تک کوئے چوں پانی پیا کڈدا وے، اجے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ بارش عطا فرما، ہن بارش رکن دا نام نہیں لیندی، رکنی تاں سی جدوں سرکار نے عرض کرنا سی۔ او لیلا نے بھیجا اپنے کسے بندر جا جا کے مجنو آکھو لیلا پیا دی پانی کڈنا بس کرے، تاں مجنو نے ڈول اتھو رکھیا۔ ادھر ہفتے تو بعد پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مسجد تو اسے واسطے مسجد غمامہ کیا جاندا ہے، بدلہ والی مسجد، حضور اتھے باز پہ فرمان، اوہ رابی پھر کھڑا ہو گیا، عرض کی دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی حالات تباہ و برباد ہو گیا، اتنی بارش ہوئی ہے، اتنی بارش ہوئی ہے، ساڑے مکان پہ گرتے نے، ساڑے مکان پہ گرتے نے، دعا کرو اللہ تبارک تعالیٰ بارش نو ساڑے واسطے رحمت والی بارش بنا دے۔ عرض کی تھی حضرت انس بن مالک فرماتے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عین شہادت یوں چکی، چک کے تو حضور نے چاروں طرف ہج پھیری، اینڈ سرکار نے چاروں جانب اپنی شہادت کی انگلی اٹھا کے جو پھیری، حضرت انس فرماتے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی انگلی دا اعجاز اور کمال سی، جتر جتر سرکار دی انگلی جا رہی سی بدل پھٹنا شروع ہو گئے، اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرما رہے سن اللہم ہوا لینا لا لینا، یا اللہ مدینہ طیبہ دے ارد گرد پہاڑا تے بارش کر ساڈے تے بارش نہ ہوئے۔ حضور نے فرمایا تے پھر بارش مدینہ طیبہ دے اندر تھمی۔ وہ نور مجسم صلی علی جسم سے گزرتے جاتے ہیں، تاریکیاں مٹتے جاتے ہیں، انوار بکھرتے جاتے ہیں۔ ایک صحابی کو گناہ ہو گیا، حضور کی بارگاہ چادر بجے، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلاں گناہ کر چکے ہیں، دسو اس کی سزا کی ہے؟ سرکار خاموش رہے، کچھ دیر تو بعد پھر عرض کی، پھر نبی علیہ السلام خاموش رہے، تیسری دفعہ پھر عرض کی، پھر حضور خاموش رہے، کچھ دیر تو بعد حضرت بلال رضی اللہ تعالیٰ نے اذان دیتی، حضور نے نماز پڑھائی، نماز پڑھا کے حضور مسجد نبی کے دروازے تو باہر نکلنے لگے،
اس صحابی نے فرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں دو تین دفعہ پہلے بھی عرض کی تھی میرے کو فلاں جرم ہو گیا اس کی سزا کیے. حضور نے مڑ کے دیکھا حضور فرمانے لگے میرے پیچھے نماز پڑھی میرے پیچھے نماز پڑھی عرض کی تھی لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں حاضر ہوں میں آپ کے پیچھے نماز پڑھی ہے. فرمایا ہوں بھی یہ گمان پہ کر رہے تیرے گناہ باقی رہ گئے تو میرے پیچھے نماز پڑھیے اللہ نے تیرے سارے گناہ معاف کر دیتے تیرے سارے گناہ معاف کر دیتے گئے نے. اے نے حضور مختار کل رسول آفتاب دنیا چمکے گراؤنڈ جانور پیشاب کرن فقہا تے سوال کرو کہ آفتاب دنیا اے دنیا دا سورج چمکے اس گراؤنڈ دھوپ پوے سامنے گندگی نہ ہوئے سارے فقہا کھنگے سارے عالم آخر کے تھے نماز پڑھنا جائز اور درست ہے کیونکہ آفتاب دنیا دیا کرنا دنل وہ جگہ پاک ہو گئی ہے جی آفتاب رسالت دنیا دیا کرنا دنل جگہ پاک ہو سکتی ہے آفتاب رسالتی نظر کرنا جتن بھی پاک ہو سکتی ہے. فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا. فرمایا جو مجھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہیں جو دے وہ لے لو جس سے روکے اس سے رک جاؤ کیوں وما جنتے کو عن الہوا ان ہوا الا وحی یوحا. نبی علیہ السلام اپنی مرضی سے نہیں بولتے جو رب حکم دیتا ہے سرکار وہی کچھ بولتے ہیں. سرکار کی اطاعت اللہ کی اطاعت ہے سرکار کی اتباع اللہ کی اتباع ہے سرکار کی پیروی اللہ تبارک و تعالیٰ کی پیروی ہے. وآخر دعوانا ان الحمدللہ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. صدق الله العظيم.
بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون
وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين جو کلام مقدس پڑھایا دائیں ہاتھ کے اشارے سے آپ کے منت کریں آپ دعا پائے اسالے سواب فرمائیں اعلان سماعت فرمائے حضور قبلہ عالم حضرت قبلہ بابو جی رضی اللہ تعالی